هيلو دوستو اميد ڪريان ٿو اوهين سڀ خيريت سان هوندا ته يار ڪافي دوست مون کان پڇن پيا ته ٽڪ ٽاڪ جو ڊائونلوڊنگ ويڊيو اهڙو ٺاهيو جيڪو ٽڪ ٽاڪ جا ويڊيو ڊائونلوڊ نٿا ٿئي ڪو ويڊيو اهڙا هوندا آهي جنهن جي ڊائونلوڊنگ بند هوندي آهي ته هو ويڊيو ڊائونلوڊ ڪيئن ٿيندا ته اسان کي ٻڌايو ته دوستو هن ويڊيو مان اوهان کي ٻڌائيندس ته ڊائونلوڊ ڪيئن ٿيندا آهي ته ڪافي دوست جيڪو اسٽيٽس ٺاهيندا آهي فلمون ڏسندا آهي ته ڪو به اهڙي فلم اچي ويندي آهي اهڙو سين اچي ويندو آهي جيڪو پاڻ ان کي دل سان چاهي ڊائونلوڊ ڪرڻ چاهيون ٿا پر ڊائونلوڊ نٿا ڪري سگهون ته اوهان کي هن ويڊيو ۾ ٻڌائيندس ته ڊائونلوڊنگ ڪيئن ٿيندو صفا آسان طريقو آهي بس نه اوهان ڪا شيء ڊائونلوڊ ڪرڻي هن جي هن جڳهه تي اوهين ڊائونلوڊ ڪري سگهو ٿا ته هن ويڊيو کي اوهين پورو ڏسجو ته اوهان کي ٻڌايان ٿو ڊائونلوڊ ڪيئن ٿيندو آهي تمام سٺي شيء اوهان کي ٻڌايان پيو مهرباني ڪري ويڊيو کي پورو ڏسجو جيڪڏهن منهنجي چينل تي اوهين نيا هجو ته سبسڪرائب ڪري ڇڏجو بيل آئيڪن واري بٽڻ تي دٻائي ڇڏجو قرب هاڻي ويڊيو کي پاڻ اسٽارٽ ڪريون ٿا ته دوستو پاڻ ڏسون ٿا ته ڪو به ويڊيو ويٽ ڪرني منهنجو ٿورو ويڊيو کي ڌيان سان ڏسجو تاڪي توهان کي خبر پئجي وڃي صفا ننڍڙي شيء آهي ان کي ٿورو معمولي ڌيان سان ٻڌندا ته ڌيان ڏي ڏسندا ته توهان کي آٽوميٽڪ سمجھ ۾ اچي ويندي توهين وڃي پنهنجو ٽڪ ٽاڪ کوليو. اوقات اڄ به. هي ٽڪ ٽاڪ اوهان کوليو ٺيڪ آهي هن ۾ اوهين وڃو شيئر واري بٽڻ ۾ شيئر ۾ وڃي هن ۾ ڏسو اوهين ڪو به ڊائونلوڊ وارو آپشن آهي ڪونه آهي نه ته هي به ويڊيو پاڻ ڊائونلوڊ ڪري اوهان کي ثبوت ڪري ڏيکاريان ٿو ته ڊائونلوڊ ڪيئن ٿيندو آهي ٺيڪ آهي ته هن ۾ اوهين ڏسو ڪو ڊائونلوڊ وارو بٽڻ آهي ڪونه آهي ٺيڪ آهي اوهين وڃي هن ۾ ڪاپي لنڪ ڪريو ڪاپي لنڪ ڪيو ٺيڪ آهي اوهين هليا وڃو اوهين اوهان وٽ ايپ هوندو هن جو موبائل جو ڪافي پنهنجو هوندو آهي ته هي ڏسو وڊ ميٽ ٺيڪ آهي وڊ ميٽ اوهان هي اوهين هليا وڃو وڊ ميٽ ۾ ٺيڪ آهي وڊ ميٽ وڃي اوهين هتي پنهنجي ڪاپي پيسٽ ڪريو ڪاپي پيسٽ ڪئي هتي ڪاپي پيسٽ ڪيو ٺيڪ آهي هي ويڊيو ساڳي اچي ويو عمر ڪي نه. هي ويڊيو ساڳي اچي ويو هي ڊائونلوڊ وارو آپشن اچي ويو هن ۾ ڏسو اوهين ڊائونلوڊ ڪري سگهو ٿا هي اچي ويو ڊائونلوڊ وارو بٽڻ ٺيڪ آهي تمام وي آء پي آهي ته مهرباني ڪري ته هن ويڊيو کي سبسڪرائب نه ڪيو هجي ته سبسڪرائب ڪري ڇڏجو جي ويڊيو پسند آيو هجي ته ٻي ويڊيو جو انتظار ڪندا آئون اهڙا اهڙا ويڊيا اوهان جي لاء وٺي ايندس پيو.